ज़ुल्फ़िकार अली भुट्टो एक नहीं है, दो ज़ुल्फ़िकार अली भुट्टो है, एक जो यहाँ खड़ा है और दूसरे आप। پاڪستان کي نئون آئين، هارين کي انهن جا حق ۽ مزدورن کي ڳالهائڻ لاء زبان ڏيندڙ سياستدان اڳوڻي وزيراعظم ۽ پاڪستان پيپلز پارٽي جي باني چيئرمين ذوالفقار علي ڀٽو جي اڄ 93 هين سالگرهه ملهائي پئي وڃي. پيپلز پارٽي جو باني چيئرمين ۽ عالمي سياستدان شهيد ذوالفقار علي ڀٽو 5 جنوري 1928 عيسوي تي سنڌ جي ساهه سيباڻي شهر لاڙڪاڻي ۾ سر شاهنواز ڀٽو جي گهر ۾ ڄائو. شهيد ذوالفقار علي ڀٽو شروعاتي تعليم پنهنجي ئي شهر ۾ حاصل ڪرڻ کان پوء اعليٰ تعليم لاء ولايت هليو ويو ۽ 1950 عيسوي ۾ برڪلي يونيورسٽي ۾ سياست ۾ گريجوئيشن ڪيائين. 1952 ۾ آڪسفورڊ يونيورسٽي مان قانون جي شعبي ۾ اعليٰ تعليم کان پوء هن مڊل ٽيمپل لنڊن مان بئريسٽري جو امتحان پاس ڪيو، جتي ڪجهه عرصو پڙهائڻ کان پوء هو پاڪستان موٽي آيو ۽ ڪجهه وقت مسلم لا ڪاليج ڪراچي ۾ لا جو پروفيسر رهيو. 1953 عيسوي ۾ سنڌ هاء ڪورٽ ۾ وڪالت شروع ڪيائين. شهيد Zulfiqar Ali Bhutto field marshal general Ayub Khan جي حڪومتي دور ۾ سياسي ڪيريئر جي شروعات ڪئي ۽ مختلف عهدن تي رهڻ کان پوء 1963 عيسوي ۾ پرڏيهي وزير ٿيو ۽ ٽي سال ان عهدي تي فائز رهيو. 1963 عيسوي ۾ ذوالفقار علي ڀٽو روٽي، ڪپڙا ۽ مڪان جو نعرو هڻي پاڪستان پيپلز پارٽي جو بنياد رکيو. هو سول مارشل ايڊمنسٽريٽر به ٿيو ۽ صدارت جو عهدو سنڀالي ورتو. شهيد ذوالفقار علي ڀٽو ڊسمبر 1971 کان 13 آگسٽ 1973 تائين ان عهدي تي فائز رهيو. 14 آگسٽ 1973 تي هن نئين آئين هيٺ وزيراعظم طور عهدي جو قسم کنيو ۽ 1977 عيسوي تائين ان عهدي تي پنهنجا فرض نڀائيندو رهيو. قائد عوام ذوالفقار علي ڀٽو سياست کي عوام جي خدمت جو ذريعو سمجهندو هو ۽ عوام کي طاقت جو سرچشمو سڏيندو هو. مين تمهين الله تعاليٰ ڪي حاضر ناظر ڪر ڪي گواھ ديتا هون ڪي مجهي اقتدار ڪا هوس نهين ٿا. مين اقتدار بذات خود ذوالفقار علي ڀٽو ڪي ليي نهين چاهتا ٿا. مين اقتدار غريبون ڪي ليي چاهتا ٿا. مين اقتدار محنت ڪشون ڪي ليي چاهتا ٿا. مين اقتدار عوام ڪي ليي چاهتا ٿا. مين اقتدار عام ڪي ليي چاهتا ٿا. ذوالفقار علي ڀٽو ملڪ ۾ زرعي سڌارا آندا، قوم کي آئين جو تحفو ڏنو ۽ مزدورن کي زبان ڏني ته جيئن اهي پنهنجي حق جو آواز بلند ڪري سگهن. هن پاڪستان جي مظلوم عوام کي وقت جي حاڪم سان اکيون اکين ۾ وجهي ڳالهائڻ جو حوصلو پڻ ڏنو. آمريت خلاف آواز بلند ڪرڻ جي ڏوهه ۽ عوامي مقبوليت کي روڪڻ لاء هڪ سازش تحت نواب محمد احمد خان جي قتل جي الزام ۾ 4 اپريل 1979 عيسوي تي پاڪستان جي مقبول عوامي اڳواڻ کي ڦاهيء جي ڦندي تي چاڙهيو ويو ۽ سندس وئي کان پوء پاڪستاني سياست ۾ هڪ اهڙو خال پيدا ٿيو جيڪو ڪيترن سالن تائين ڀرجي نه سگهيو. ذوالفقار علي ڀٽو جو ڳاڻيٽو اهڙن اڳواڻن ۾ ٿئي ٿو جيڪي قومن جي تاريخ تي پنهنجا نقش هميشه لاء ڇڏي ويندا آهن. عوام لاء ڪيل سندس خدمتون اڄ به ياد رکيون وڃن ٿيون. قبول هي آپ ڪو اس قوم ڪو دنيا ڪا لوها بنا ڪي ڪرين گي تو خدمت ڪرو گي محنت ڪرو گي لڙو گي مرو گي اور جدوجهد ڪرو گي ايمان سي ڪرو گي خدا ڪي قسم ڪرو گي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.